17 نوفمبر 2017 غادي يبقى من اجمل ذكرياتي. كنت متواجده في رباط مع تلاميذ مؤسسه اندري شوني اللي شرفوني بادائهم اغنيه لست معاق. الاغنيه حامله رساله، حتى الانسان المعاق او ذوي الاحتياجات الخاصه عنده دور وكيلعب دور مهم في المجتمع، ولازم علينا ان نحن نساعدوه ونعاونوه باش انه نوفر له ظروف عيش ملائمه، لانه يعني المعاناة ديالو او الصعاب اللي كيواجهها هي يوميا. فهاد الاغنيه ديجا كنت شاركت بها في مهرجان اندي فيلم للسينما المعاق اللي مشكورين على مبادرتهم. والمفاجاه هو ان الجيل الصاعد اللي غيحمل مشعل المجتمع ديالنا يعني قاموا بحفظ هذه الاغنيه، فما كيضيف لي الا الكثير وكيشجعني على انني نزيد نعطي اكثر واكثر. فتنشكرهم بزاف، تنشكر مدير مؤسسه اندري شوني، تنشكر المعلمين اللي قاموا بهذه المبادره، هو انهم دخلوا هذه الاغنيه في لو كورسوس سكولير ديالهم. وتلقيت البارح مجموعه من الرسائل ومجموعه من الهدايا، ف ما حتى كنت غادي نقرا رسائلهم. قلت علاش لمن نشاركش معكم هذه الاجواء. قبل ما نحل الرسائل نبغي نشكر الاستاذ حميد مخلوف اللي كتب هذه الاغنيه، ونشكر كريم سلاوي اللي قام بالتوزيع ديال هذه الاغنيه، ونشكر مدام زبير عتيقه الزبير اللي ساعدتني في انها تكون لغه الاشاره في هذه الاغنيه، لان لغه الاشاره بالنسبه ليا مساله مهمه، كنت من شحال هذه كنت باغية أنها ندخلها في الأغاني ديالي. فبلا ما نتعطل عليكم غادي نبدأ بقراءة رسائل الأطفال اللي عطاوني البارح. طفلة كانت عطاتني هذا الكادو هذا، هذا جو في لو بوزي في لو بيرو ديالي. فردوس تي بيل، جو تيم، جو تادمير بوكو، تو اي جانتي، تو اي انكرويابل. بور فردوس. دونك هادي يعني ريم. Vous êtes belle, vous avez une voix magnifique, vous êtes un ange. Ah, c'est vous les anges, c'est vous les anges. Alors, c'est une lettre. Donc, c'est la première fois que je vois une star, mon Dieu. Et je suis très heureuse de vous avoir vue. Je suis très heureuse d'avoir chanté pour vous. Vous êtes très belle, très gentille. Même si c'est la première fois que je vous vois, ça se voit grâce à votre visage, votre voix et quand vous avez pleuré. Je vous offre cette lettre parce que vous la méritez. Que nous soyons gentils avec vous parce que vous avez été gentils avec nous. Bonjour, nous nous appelons Rim et Sophia. Nous voulons te remercier pour ta présence à André Chenier et pour ce magnifique spectacle que tu nous as offert aujourd'hui. Bisous, Sophia. Merci beaucoup, Alia. Alors, كيفما شفتوا انا شاركت معكم هذا الاحساس الكبير اللي بداخلي، ما كيضيف ليا الا الكثير. نتمنى انني دائما نكون عند استحسانكم وعند حسن ظنكم وخفيفة الظل عليكم. كنقول لكم شكرا بزاف، الى اللقاء.